مما هڪڙي ڳالهه ٻڌايو توهان مون کي ڌيئر وڌيڪ سٺيون هونديون آهن ڪي نونهر؟ ڌيئر هونديون اٿئي کنڊ. ڏٺوء؟ نونهن ڪيترو به ڪجهه ڪري وٺي، پنهنجو جي جان لڳائي ڇڏي، گهر ۾ سڀ ڪري وٺي پر مٺيون ڌيئر ئي هونديون آهن. اڄ اهو پروف ٿي ويو. پوري ڳالهه ٻڌڻ بنا ئي بڙبڙ چالو ٿي ڪري ڇڏي ٻڌي وٺو جيڪو ٻڌڻو هيو. ها ڇا ٻڌي ورتوئي؟ مان چيم نونهن ڌيئر هونديون آهن کنڊ. ڀئي چانهه ۾ تون کير ۾ کنڊ نه وجهندينء ته ڳالهه هلي ويندي ۽ نونهر هونديون آهن لوڻ، لوڻ بنا ڪائي شيء ٺهي نٿي، لوڻ هر ڀاڄيء ۾ ٿو پئي پيو. ته توهان ائين پورو ڳالهايو ها نه. ته پورو تون ٻڌ ڳالهائڻ ڏي مون کي، پهريان سان ئي بڙبڙ چالو ٿي ڪري ڇڏي پئي. نونهريون هونديون اٿئي دل تي، لوڻ سڀن جي ڪم ايندو اٿئي، کنڊ ڪنهن ۾ نه وجهندينء هلي ويندوئي ڪم تنهنجو. بس ڌيئر پياريون هونديون آهن، ڌيئر پياريون هونديون آهن، رڳو بڙبڙ بڙبڙ چئي پوري ڳالهه ئي نه ٻڌندي منهنجي اصلي ڪڏهن. ڦلڪو نه سڙي وڃي. سڙي وڃئي، بڙبڙ ته پوري ڪر، پوء ته ڦلڪي کي پلٽاء نه.